پيارا ٻارو، باجي گلبانو جي طرفان توهان سڀني کي ڀليڪار. توهان ٻڌي رهيا آهيو دلچسپ آکاڻيون. اچو ته اڄ جي آکاڻي ٻڌون ۽ لطف اندوز ٿيون. يسوع ۽ سامري عورت، يوحنا چار باب. يسوع وٽ زندگي جو پاڻي آهي. شهر جا گهڻا ماڻهو هن کان هميشه کان نفرت ڪندا هئا. اهي سڀ مون تي آڱر کڻيندا آهن، ائين ڏيکاريندا آهن ڄڻ ته انهن جي زندگي جي هر شيء بلڪل ٺيڪ آهي. خير، مون کي پوري اميد آهي ته جڏهن مان کوهه تان پاڻي ڀرڻ ويندس ته اتي ڪو به نه هوندو. منجهند جو 12 وڳي هن عورت پنهنجو گهڙو کنيو ۽ شهر کان ٻاهر نڪتي. هي اهو وقت هو جڏهن سج تمام سخت گرمي وسائي رهيو هو، انهي ڪري تمام مشڪل هو ته رستي ۾ ڪنهن سان ملاقات ٿئي. عام طور تي سامريه شهر جا ماڻهو يا ته صبح جو کوهه تي پاڻي ڀرڻ ويندا هئا يا وري شام جو. اتي ڪير ويٺو آهي؟ مون کي پيئڻ لاء ڪجهه ڏي. تون مون سان ڇو ڳالهائي رهيو آهين؟ تون ته يهودي آهين ۽ مان سامري آهيان. ڇا هو اجنبي هي نه ڄاڻيندو هو ته يهودي ماڻهو سامرين سان نفرت ڪندا هئا، ڇاڪاڻ ته اهي ٻين قومن سان شاديون ڪندا هئا ۽ بتن جي پوڄا ڪندا هئا. جيتوڻيڪ هو هي ڄاڻيندو هو، پر هن ڪڏهن به ٻي ذات وارن سان نفرت نه ڪئي. هو اهڙو نه هو. يسوع ٻين کان مختلف آهي. جيڪڏهن تون مون کي ڄاڻين ها ته تون مون کان گهرين ها ۽ مان توکي زندگي جو پاڻي عطا ڪريان ها. تون پاڻي ڪيئن ڀريندين؟ کوهه ته تمام گهرو آهي. جيڪو به هي پاڻي پيئندو آهي، تنهن کي ٻيهر اڃ لڳندي، پر جيڪو پاڻي مان ڏيندس، اهو هميشه لاء اڃ لاهيندو. اسان جي دلن جون خواهشون به اڃ جهڙيون آهن. جڏهن اهي هڪ دفعو پوريون ٿين ٿيون ته نيون خواهشون جاڳن ٿيون. ۽ هي هميشه هلي ٿو. دل ڪڏهن ڀرجي نه ٿي. اڃ ڪڏهن به لهي نه ٿي. ڪو وڏو تجربو، ڪا بهتر ڪارڪردگي جو انعام، ڪو سٺو دوست يا ڪا به ٻي شيء هن اڃ کي نه لاهي سگهي ٿي. زندگي جي هي اڃ فقط اهو ئي لاهي سگهي ٿو جيڪو کوهه تي ويٺو هو. عورت کي هي ڳالهه سمجهه ۾ آئي. مون کي هي پاڻي ڏي ۽ مون کي ٻيهر ڪڏهن به هن کوهه تي اچڻ جي ضرورت نه پوندي. وڃ، پنهنجي مڙس کي وٺي اچ. منهنجي شادي ناهي ٿي. مان ڄاڻان ٿو، تون پنج مردن سان شادي ڪري چڪي آهين ۽ اهو ماڻهو جنهن سان تون هن وقت رهي رهي آهين، اهو تنهنجو مڙس ناهي. يسوع هن جي باري ۾ سڀ ڪجهه ڄاڻيندو هو. ان هوندي به يسوع هن کي نظرانداز نه ڪيو. خدا توکي موڪليو آهي. مان ڄاڻان ٿي ته نجات ڏيندڙ ايندو. اهو مان ئي آهيان. يسوع هن جا گناهه معاف ڪري ڇڏيا ۽ کيس نئين زندگي ڏني، خوشگوار زندگي. خوشيء ۾ ان عورت پنهنجو گهڙو اتي ئي ڇڏي ڀڄيندي واپس شهر وئي. هن سڀني کي دعوت ڏني ته هو يسوع وٽ اچن ۽ مان اوهان کي دعوت ڏيان ٿي، يسوع وٽ اچو. پوء اوهين به اهو ئي چوندا جيڪو سامريه جي ماڻهن چيو. هاڻ منهنجو ايمان يسوع تي آهي، پر ان لاء نه جو توهان چيو، پر انهي لاء جو مون پاڻ هن کي ڄاڻي ورتو. ٺيڪ آهي ٻارو، هاڻي باجي گلبانو کي اجازت ڏيو. خدا حافظ.